بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، شما چارگ اتاں گوادر سٹی نیوز و منا ببخشے گوادر سٹی نیوز نہ، بلکہ گوادر ڈیجیٹل۔ ما شمارا اے واسطہ گوشگاں گوادر سٹی نیوز کہ چدو پیش منی ہمینچو پروگرام کہ بیتگاں، ہمینچو دیوان کہ شما چارتگاں، آ گوادر سٹی نیوز تہا شما چارتگاں۔ اور نی شما منی ہمینچو دیوانا کہ چارگ گوادر ڈیجیٹل تہا شما چارتا۔ گوادر سٹی نیوز اور گوادر ڈیجیٹل یکیں چینل دومی نامے، بزاں کہ نوکیں نام گوادر ڈیجیٹل ایں۔ نی ہمینچو کہ پروگرام بینت ایں گوادر ڈیجیٹل تہا شما منی دیوانا چارت کت کنے۔ گوادر ڈیجیٹل تہا کسے شما نیوز چارت کت کنے یا دومی سیمی پروگرام چارت کت کنے تا۔ مہرواناں مرچی ما اوشتاتگیں یک گراؤنڈ یا گراؤنڈ ء میچ بیگ ایں۔ ما شمارا اے گوشگ لوٹیں کہ سال 2026 ء، بزاں کہ 26 ء منی اول اولی دیوان ایں۔ اور سال 2026 پوریں بلوچستان ء سید ظہور شاہ ہاشمی ء نام ء کنگ بیتا۔ سید ظہور شاہ ہاشمی بلوچستان ء نامداریں شاہ لچہ کار، زبان زانت، شاعر، ادیب کہ دنیا آئی ء زانتیں۔ او مرچی اے ٹورنامنٹ بھی چلگا ایں، اے بھی سید ظہور شاہ ہاشمی ء نام ء چلگا ایں۔ او ایشی چی رند کہ ہمینچو پروگرام کہ بنت ایں پوریں سال ء، یعنی 2026 ء بگر داکہ 2027، ہمینچو پروگرام کہ بنت ایں واجہ سید ظہور شاہ ہاشمی ء نام ء بنت ایں۔ او بیا کہ اے ٹورنامنٹ ء تہا دو چیز مکسچر بیگ ایں۔ عموماً گوشی مکسچر لاپا ریچیت ایں، بلے بیا کہ ادا مکسچر کنگ بیتا، بزاں کہ شاعر و ادیبی ء نام ء پدا اسپورٹس چلگ ایں، لیب بیگ ایں، فٹبال بیگ ایں، ٹورنامنٹ بیگ ایں۔ مرچی ما رویں دیوانے کنیں، شمارا دیوانا انٹرٹین کنگ ء کوشش کنیں، کندینگ ء کوشش کنیں۔ ما رویں مہلوک ء کرا، مہلوک ء گوں ہمے سوال ء کنیں کہ اگاں تئی فرمائش ء یک ٹیمے جوڑ بہ بی، آ ٹیم ء تہا شاعر و ادیب زیرگ بہ باں و پدا فٹبال میچ کنگ بہ بی، تو وتی ٹیم ء نام ء چی کنے؟ و کجام کجام گلکار ء کجام کجام شاعر ء زیرے یک ٹیمے جوڑ کنے؟ مئے ہمراہ بیتا، مئے دیوانا تاکہ آخر ء چاراں بکنے، بچارے کئے وتی ٹیم ء کجام شاعر ء کجام گلکار ء جاگہ دنتے و کجام فیلڈ ء لیب داریتے۔ سلامت بیتا، مئے ہمراہ بیتا۔ کرا ٹک ٹاکرے اوشتاتا، سربندرے نندوکے ٹک ٹاکرے، باز جاگہ شما دیستا، نور بخش دنیا۔ او نا؟ بالکل۔ نور بخش، اے واجہ سید ظہور شاہ ہاشمی نام ء ٹورنامنٹ بیگ ایں۔ او۔ پدا فٹبال ٹورنامنٹ اے، آ شاعر اے، اے اسپورٹس مین اے۔ تو اگاں یک ٹیمے جوڑ بکنے، اچھا۔ آ ٹیم گلکار و شاعرانی بہ بی، تو کئے کئے زیرے ٹیم ء توکا چاراں؟ گلکار و شاعر؟ او۔ من استیں شاعراں زیراں۔ شاعر کئے کئے زیرے وتی ٹیم ء توکا ہور کنے؟ شاعر من زیراں سلیم ثابت ء۔ ثابت، ثابت، سلیم ثابت۔ سلیم اسحاق۔ او۔ او اسماعیل خیال۔ اسماعیل خیال۔ شریں شاعرے۔ او۔ اور دگہ 11 کھلاڑی ترا زیرگی، 11۔ 11۔ او۔ یکے عالم سیف۔ عالم سیف۔ او وسیم وارث۔ وسیم وارث۔ گپار شوہاز۔ گپار شوہاز۔ اور کئے عابد راج۔ عابد راج۔ چکا بھی گلکار۔ گلکار بھی من زیرگیاں؟ او، گلکار و شاعر دوئیں زیرگیاں۔ اچھا، بلے نی گلکار ہم بگوشاں؟ او۔ استاد عارف بلوچ۔ عارف بلوچ۔ شاہجان داؤدی۔ او۔ نصیر احمد پسنی والا۔ او۔ اور عارف تو کجام فیلڈ ء اوشتارین فٹبال ء؟ عارف ہم اوشتارین چنا آؤٹ ء۔ عالم سیف ء؟ عالم سیف فل بیک ء۔ اچھا، شاہجان ء تو کجا اوشتارین؟ شاہجان ء ما کنا گولی۔ مہربانی۔ تو یک ٹیم بہ بنائیں، فٹبال ٹیم بہ بنائیں نا؟ جی ہاں۔ بلے فٹبال ٹیم بہ تی کھلاڑی سجیں شاعر و گلوکار بہ باں۔ کئے کئے زیرے؟ شاعر گلوکارانی؟ ہاں۔ ما کئے کئے بھی زیراں۔ ابرے ما گلوکاراں یکجا بکناں۔ گلوکار یکجا کن۔ ما واجہ کامران دادا زیراں۔ کامران داد زو۔ ما خیر جانا زیراں۔ خیر جان باکری زو۔ او، ما آسمی ابھی زیراں وش لیب کن۔ اچھا، آسمی وش لیب کن۔ جی کجام ہاں۔ شعبے، کجام فیلڈ ء آسمی اوشتارین؟ ایشی ما پارواٹ کناں۔ پارواٹ کناں۔ جی ہو۔ سلیم امین ء زیراں، ایشی ما کناں کجا؟ ہاں۔ کیپنگ سرا۔ بر کیپر بھی من ٹیم بے۔ دگہ؟ ڈائپ زیری۔ ہاں۔ او سلامتی یہ شاعر چون باز شاعر ہیں ماشاءاللہ۔ تو انچیں گلوکاری بزیر کہ آئیے تو ایشی ما سجے زندگی اسٹاپر کناں۔ ایشی اسٹاپ کناں۔ استاد عارف جندہ۔ عارف ہچ جگہ لیب نہ دارے۔ نہ، بس ایشی را من بس ٹرین کناں، ہما ٹائم کہ منا ضرورت بھی، من چارا شاعر کئے کئے زیرے، شاعر چارا بارے؟ شاعر سلیم ثابت ءَ زیراں۔ سلیم ثابت زو۔ سلیم ثابت ءَ کجام شعبے اوشتارینے؟ من کنانے بس پلیئراں سوج بداں۔ کوچنگ واسطہ۔ جی ہو۔ منیر مومن ءَ بھی کوچنگ واسطہ ہی دوئیناں من ایر کناں الگ۔ جی ہاں۔ منیر مومن کوچنگ واسطہ۔ استاد مردمے خیر دلا میاری ہوندا۔ اور دگہ شاعر باز نی من کئی نام بگراں۔ 11 پورا بیتا؟ ہاں، من تکی بیتا۔ اچھا، تو نی بنا بگو۔ اے نی ما باید ایشی جست کنے۔ تو منا بگو ہمی ٹیم بے نام چی کنے؟ اے ٹیم نام کنے بلوچستان موسیقی ٹیم۔ بلوچستان موسیقی ٹیم کنے۔ بلوچستان موسیقی یونائیٹڈ۔ بلوچستان، گڑا بکنے بلوچستان میوزک یونائیٹڈ۔ او، بلوچستان میوزیکل یونائیٹڈ۔ شاعر بھی گون انگو۔ اور پدا گوشندہ بھی گون ہمیں۔ گوشندہ بھی گون انگو۔ انشاءاللہ جوانی ٹیم میں بھی۔ اور مائی ٹیم بالکل سپورٹ کنے۔ اشی میں مونو بھی ٹیم بے بلائیں تے جرسیاں سے لگی۔ مائک سرا بولے ایریں۔ سلامت بات۔ مہربانی، مہربانی۔ ترا ما گوشیں یک تو یک ٹیم بے بنائیں۔ ہاؤ۔ سوال مرچی کہ ہمیشہ ہیں۔ تو یک ٹیم بے بنائیں۔ بلوچی ءِ سجیں گلکار و شاعر تی دیم ءَ تو کیا زیرے؟ 11 مردم بزیر، یک ٹیم بے بنائیں۔ شاعر و گلکاراں بزیر باریں۔ شاعر و گلکار؟ آؤ۔ گلکار عارف بلوچ۔ عارف بلوچ۔ شاہجان۔ شاہجان۔ خیر جان باکری۔ سئے۔ شبیر باکری۔ چار۔ مسلم امل۔ مسلم امل۔ پنچ۔ خلیل سہرابی۔ شش۔ وہاب بلوچ۔ آپ، یہ سجے گلکار بیتا، شاعر۔ شاعر۔ او گلکار فرید پراک۔ فرید پراک، شاعر زو، یکے۔ خلیل سہرابی تو کجام فیلڈ اوشتارے فٹبال ہے؟ اسٹاپری کنا۔ اچھا، فرید کجا اوشتارے؟ فرید پراک کجا کنے؟ فرید پراک گول کیپر ہے۔ تتکت نہ کن۔ شوق بس ڈائپ دیر کنا۔ اچھا۔ یک گلکار ازی رہی کوچ بنین، کیا تو کوچ کنے؟ کوچ مکنا عارف بلوچا۔ یار پچی کوچ کنے؟ آئی ایکسپیرینس کو گیشتر ہے نا۔ دگہ کیا زیرے؟ شاعر دگہ کیا زیرے؟ او منیر مومن، منظور بسملے۔ منظور بسملے۔ منیر مومن تو کجا اشتارینے؟ منیر مومن۔ منیر مومن بچا اشتارینے ما۔ بچا چی بکن؟ لیک مین کرنی، لیک مین کرنی۔ چی، لیک۔ سلامت بات ہے، مہربانی۔ اے سنگت مہمان مندا چی اتکا اور نام کئی سنگت ہے؟ ولی۔ کیا؟ ولی۔ اولی۔ اولی گولی۔ ولی، ولی۔ ولی، ولی۔ ولی مارا یک ٹیم بے بنائین بدے فٹبال ہے۔ گپ گوشدار۔ ما ترا آپشن دے نا۔ تو یک ٹیم بے بنائین مارا بدے، آ ٹیم کیسے شاعر و گلکارانی بھی بلوچستان ہے۔ کجام کجا شاعر ہے، کجام کجا گلکار زیرے تو یک ٹیم بے بنائین، آئیے مستر توے۔ سئے شاعر۔ کہ قاضی۔ کئے؟ قاضی، اور۔ قاضی زو۔ ما دیکھو نا، دیما۔ گلکار کئے کئے زیرے، گلکار؟ گلکار کہ مناج مختار۔ کئے؟ مناج مختار۔ مناج مختار، مناج مختار یک کھلاڑی ہے۔ ایک یہ دیکھ۔ دیکھے۔ شاہجان داؤدی۔ شاہجان داؤدی دو کھلاڑی بیتا۔ ایک عارف۔ عارف سئے کھلاڑی۔ بس ہمیں دیکھ چی۔ ہاں؟ بگشنگا؟ آؤ نا، 11 کھلاڑی لوٹی فٹبال۔ دیکھے جانا۔ تو ہیلپ کا سنگت، تو ہیلپ کا۔ لاتے گلکار بگشے۔ او دیکھے کئے؟ او دیکھے۔ کامران داد۔ کامران داد۔ کامران داد کجا، کجا اوشتارینے گراؤنڈ توکا، کجا جا گیا؟ بار چی۔ تو من بگو کامران داد گراؤنڈ تو کجا اوشتارینے؟ سنٹرا، سنٹرا۔ ہاں؟ سنٹرا۔ سنٹرا کجا جا گیا؟ سنٹر ہر جاگہ اوشتی بدی۔ ہما جاگہ چو فل راؤنڈ۔ تو لاتے گلکار بزی ٹیم بے بنے۔ ما نزانا۔ کامران داد، شاہجان، ہمیں نصیر۔ او نصیر۔ او دیگه عارف۔ عارف۔ دیگه میں کیپٹن باکری۔ او۔ صابر۔ او میں جاسم ربانی۔ جاسم ربانی، علی داد صابر۔ دیگه سمیر رحیم۔ ارشد صاحب، عادل شواز۔ او۔ دیگه ہمیں کئے ایشی نام چکا بیتا، داوا بیتا۔ اچھا، تو داوا بیتا، ٹھیک ہے۔ عارف تو کجا اوشتارینے؟ ہاں؟ عارف گول کیپر ہے۔ ہر کس عارف گول کیپر کنگے چی واسطہ؟ اے ہمیشکا۔ جان بلائے جسمے ما۔ ات کت نہ کن۔ عارف بھائی، اے تو گول کیپر ہے، نی پکا گول کیپر ہے تو۔ ما ہچ گلکار نہ زیرا، لاتے گلکار بزی لاتے۔ لاتے سی حمید ہے۔ حمید ہے۔ خلیل ایں، استاد ایں۔ نصیر ایں۔ نصیر ایں۔ ہاں، عارف دنیا شتا کولے تے۔ عارف دنیا چی شتا؟ نہ، نہ۔ ارے یار، تو ہستے عارف ایں۔ اللہ پاک عارف ءَ را سبز و آباد بکا۔ حاصل سے آیا بزیر ایں۔ حاصل، او، ٹھیک ہے۔ حاصل ایں۔ او، کئے رفیق ایں۔ رفیق، او، رفیق کجام ایں؟ گلوکار۔ یا لیڈیز ایں تو کئے نا۔ اچھا، لیڈیز والا گلوکار ایں۔ او، او شبیر بزیر ایں، آ برابر ایں گولا۔ بکسر ایں، او۔ شبیر حلوہ، باکری؟ حلوہ والا۔ اچھا، شبیر گلوکار، ٹھیک ہے۔ کہ باکری زیر ایں۔ ٹھیک ہے۔ شاعر کئے کئے زیر ایں؟ شاعر نی، ما اشانی نام نہ زانی نا۔ شاعر رؤف بگو۔ عارف، عارف تو کجام فیلڈ ءَ اوشتارینے؟ رؤف زانتے کجام فیلڈ ءَ؟ ادا فٹبال ایں۔ فٹبال ایں، ما سرپد نہ۔ اسٹاپر۔ کجا؟ اسٹاپر ءَ۔ عارف اسٹاپر ءَ اوشتارین۔ پرچا؟ بس اے اسٹاپر ءِ واسطہ قد ءِ لحاظ ءَ چی برابر ایں۔ ہیڈ میڈ ءَ چی دیما فارورڈ ہچ گوڑا شت نہ کن۔ شریں۔ عارف بھائی ترا باز گولا کنگے، باز ترا اسٹاپر کنگے۔ اے دوئیں شعبہ انگت اے واسطہ آئے گئے، دیم تر دگہ شعبہ آئے گئے۔ مہربانی ماسٹر، سلامت باتے۔ تو لاتے گلوکارانی بزیر یک فٹبال ٹیم بہ بنائین بارے۔ چارا کئے کئے تو زیرے؟ انشاءاللہ ما اگا فٹبالی ٹیم بہ بنائیں نا۔ او کئے کئے زیرے کھلاڑی کئے کئے بولے گلوکار بہ بندرو۔ گلوکار بہ باں۔ او۔ گلوکار ایں انشاءاللہ ما کامران دادا زیراں۔ کامران داد۔ سلیم امینا۔ دو۔ دو تنویر۔ سئے۔ شاہجان داؤدی۔ چار۔ استاد عارف۔ پنچ۔ خیر جان باکری۔ شش۔ او انور رحیم۔ ہپت۔ ہپت۔ او عدیل بلوچ۔ ہشت۔ ہشت۔ او۔ شاعر بھی گون کنگو۔ شاعر بھی گون کنگو۔ او، شاعر بھی گون کنگو، او۔ شاعر انشاءاللہ۔ حسن ربانی۔ جاسم ربانی۔ جاسم ربانی۔ اے گلوکار ایں۔ اے گلوکار ایں۔ او۔ قاضی مبارک، قاضی مبارک مورتا، قاضی مبارک۔ قاضی مبارک۔ او، ٹھیک ہے۔ بس۔ اچھا، تو منا بگو، بسم۔ شاہجان داؤدی تو کجام فیلڈ ءَ اوشتارینے؟ دا شاہجان داؤد ہم انشاءاللہ آؤٹ ءَ اوشتارینا۔ او عارفا؟ عارفا ما اسٹاپرا۔ نصیر؟ نصیر کیپرا۔ اچھا، چونکہ ٹورنامنٹ بیگیں سید ظہور شاہ ہاشمی نام کہ ادیب ایں، شاعر ایں، پدا فٹبال ٹورنامنٹ ایں۔ نی ما ترا گوں ریکویسٹ کنیں، تو وتی یک ٹیم بہ بنائین کہ تو شے ما ٹیم بہ بنائین، ٹیم بہ توکا سجے شاعر و ادیب، شن گلوکار بہ باں۔ تو کئے کئے زیرے چارا باریں؟ گلوکار و شاعر دوئیں اور بہ باں؟ دوئیں اور بہ باں، 11 کھلاڑی بزیر۔ اچھا، ایشی ٹیم بستے؟ او۔ مطلب ایشی یک گلکارے بھی شر، انور رحیم، پلیئر ایں۔ او، پلیئر ایں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، او دومی ہستے، باز گلکار ہستاں، اصغر آدینہ ایں۔ ٹیم بھی بناؤ، اصغر آدینہ دو۔ اصغر آدینہ ایں۔ دو۔ او ہستے حاصل ایں۔ حاصل، حاصل، سئے۔ سئے حمید گلکار ایں۔ چار۔ او ہستے خلیل سہرابی ءَ ما ہستے شان کوچ کنیں۔ کوچ خلیل کنیں۔ ہاں، خلیل کوچ کنیں۔ ٹھیک، ٹھیک۔ او باقاعدگی شاعر بھی دگہ ہستاں۔ ہاں، شاعر ٹھیک ہے۔ شاعر ہستے صالح عزیز ایں۔ او شوکت گلکار۔ اے بھی شریں گلکار ایں، ایشی ءَ بھی ما چے کریں، بلے ٹیم بھی شما منا پہلے سرا بولتگ، انچکا ما تیار کتگا۔ او باقی اگاں شاعر ایں، باقی زیر کو۔ باقی سجے شاعر ایں، باز زیر شاعر مئے راستے، ما سجینا زیراں۔ او ہستے پدا آخری ما چارا کہ منا کیپر نہ ملت، گڑا مجبور ترا بھی زیراں۔ گول کیپر؟ او گول کیپر۔ ما وانا شاعری نا گلکاری بلے فنکاری ایں نا، آرٹسٹ ایں نا۔ منت وار تو۔ منیر زیرے، منیر مومن۔ منیر مومن ءَ من زیراں۔ وتی ٹیم بہ توکا؟ ٹیم بہ توکا نہ زیراں نے، اناں۔ سلیم ثابت ءَ زیرے؟ اناں، سلیم ثابت۔ ارشاد پرواز ءَ زیرے؟ اناں، اشاں بھی نہ زیراں۔ منظور بسم اللہ زیرے؟ اشاں نہ زیراں۔ اچھا، اشاں نہ زیرے، دگہ کیا تو زیرے؟ ایرداد زیرے؟ اناں، ایرداد صاحب بھی من زیراں۔ ایرداد بھی نہ زیرے تو وتی ٹیم بہ توکا؟ ٹیم بہ توکا۔ اچھا، گوادر دگہ فرید فراق زیرے؟ فرید فراق ما ہستیں صدر کناں وتی ٹیم بہ۔ لیب نہ داری ہے؟ لیب نہ دارا۔ خلیل کجا لیب دار ہے؟ خلیل کوچ ہے۔ اچھا، خلیل کوچ۔ انور؟ انور ہستے لکمن لیب کا۔ منیر ٹیم تیار ہے بھائی۔ باقی ہر ایک وتی ٹیم بہ بنائینی گڑا شاعر گلکارین بہ بنائینی نیش مقابلہ مکنین۔ مہربانی منیر جان۔ Thank you, thank you. انی تر بنائینگی یک ٹیم بہ۔ ہاں۔ فٹبال ٹیم بہ بنائینگی۔ بلے ٹیم بہ سجیں کھلاڑی شاعر و گلکار بہ، کئے کئے بہ بارچ؟ من یک ٹیم بے بنائینگ لوٹاں، ٹیم بے سجے پلیئر شاعر و گلکار آنا۔ ہاں۔ سجے ٹیم بے کیپٹن جو استیں ارشاد پرواز ہیں۔ کیپٹن، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ارشاد پرواز۔ اور جو استیں ٹیم بے ڈیفینڈر ہیں، جو گول کیپر ہے، دیما ہما پلیئر ہیں، اسٹاپر۔ او، اسٹاپر۔ اشیا ما کنی زبیر مختارا۔ اور جو مین پلیئر ہے کہ جو ارش لیول آ لیب کنے، ٹوکا بچا ہیں۔ او، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ای استاد عارف ہیں۔ استاد عارف تو ہاں، بچا لیب دار ہے۔ اے باڈی موڈی برابر ہے نا۔ ہاں، اے ٹھیک ہے۔ ڈائریکٹ ٹکر ہی پارک۔ ٹھیک ہے نا۔ او خیر جان باکری جو ہستے نا، اے آؤٹ ہیں۔ آؤٹ ہیں۔ اے آؤٹ پلیئر ہیں نا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ اور اے تی سلیم بلوچ ہیں۔ سلیم بلوچ۔ اے جو ہستے ہیں، ہمیں لیگ پلیئر ہے، ہاں، لیگ گوشنتے۔ لیگ مین ہے، لیگ پلیئر ہے، لیگا لیب کا گیشتر نا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ ہاں۔ اور اے منظور بسمل صاحب ہیں۔ منظور بسمل ہے، ہو۔ اے جو ہستے ایشی ٹیم سجے کنٹرول تو نا، وہ نائب کیپٹن ہے۔ نائب کیپٹن منظور بسمل ہے۔ نائب کیپٹن منظور بسمل ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا۔ او، انگا برو دیما۔ دگہ انگا بگوشاں کنا؟ بگو، بگو، ہاں۔ انگا بگو، لے رہو۔ تئی جو ہستے مئے دا گوادر ہے، وحید ہمدرد۔ وحید ہمدرد، او، ہاں، شاعر ہے۔ اے شاعر ہے، بلائیں شاعر ہے، وحید ہمدرد۔ او۔ اے جو ہستے مئے جو گول کیپر ہیں۔ شما گول کیپر کنے کہ گوادر ہے کہ نو، پتا گوادر ہے ٹورنامنٹ بیگا ہے نا۔ او۔ اسے کہ گوادر گول موا۔ ٹھیک ہے۔ او۔ ہاں، بس برابر ہے نا۔ ٹیم برابر بھی، آزدہ برابر بھی۔ دو اسپیر بدے انچے کہ گیشے نہ پورشے نہ دین۔ سرفراز محمد ہیں۔ او۔ اے ایکٹر ہے نا۔ او۔ سرفراز محمد اے اسپیر ہیں۔ دیکھے۔ اے ہما ٹیم کہ گو، یکی لگی۔ یکی گولی زیادہ ٹیم ورگا ہیں۔ اے مین پلیئر ہیں، شما ایرگیج ہیں۔ او۔ آخری ٹیم آکا پیسرا ٹیم گول دا۔ او۔ گڑا شما ایر نگیج ہیں، دیکھے ایشا دار ہے نا۔ اسپیر دیکھے کہ رفیق کمانڈو ہیں۔ رفیق کمانڈو برابر ہے۔ مہربانی جان۔ تو ایشی بھی بنل، تو بنل باری ٹیم با۔ تئی ٹیم کئے کئے؟ گلوکار ہے بزیر کاری؟ گلوکار مئے لالا عارف ہیں۔ لالا عارف ہیں۔ جی ہاں۔ اور یا کہ خیر جان باکری ہیں۔ خیر جان باکری۔ جی ہاں، یا کہ سلیم امین نی۔ سلیم امین صاحب۔ اور مئے گلوکار پرسنل ہمیشہ۔ اچھا، تو عارف تو کجام فیلڈ لیب دار چارا؟ عارف تو کجام فیلڈ لیب دار ہے؟ عارف بچا لیب بکن۔ ہر جگہ رو۔ ہر جگہ ہے، ہر جگہ نا۔ ہر جگہ عارف دل خوشی۔ آؤ۔ کدی وتا گول بدا، کدی آیا گول بدا۔ آؤ، بچا لیب بکن۔ عارف بھی تو آزاد ہے۔ مہربانی جان۔ اوکے، اللہ حافظ۔ یک ٹیم بھی مارا بنائین بدے گلوکار و شاعرانی۔ چاراں تو گلوکار زانے، شاعر زانے؟ ما گلوکار ہم زاناں، شاعر ہم زاناں۔ درستاں زانے۔ او۔ ٹھیک ہے، گڑا تو گلوکار و شاعرانی ٹیم بھی بنائین۔ ما وتی است کیپر کنا حمید گوادری ہے۔ حمید گوادری کیپر ہیں، گول کیپر ہیں۔ گول کیپر ہیں مئے۔ او مئے اسٹاپر لیب دار است خلیل سہرابی ہے۔ او، اسٹاپر، او۔ یہ اسٹاپر لیب ہے۔ او۔ شاہجان داؤدی است مئے فارورڈ لیب دار ہم۔ اچھا۔ او۔ او دیما۔ عارف، استاد عارف جو ہستے آؤٹ سائیڈ لیب ہے۔ او۔ خیر جان باکری ہستے ما جو ہستے پل بیک لیب دار ہے نا۔ او، او۔ کدی کدی فارورڈ کارے روتے مردم۔ ٹھیک، ٹھیک۔ شاعر صحیح ہے نا؟ وزیر نی۔ شاعر جو ہستے ارشاد پرواز ہے۔ ارشاد پرواز ہے۔ او جو ہستے اشی ہم آؤٹ سائیڈ لیب دار ہے۔ آؤٹ سائیڈ لیب دار ہے۔ کدی کدی کارنر ٹرائی ہے جنتے نا۔ او، دیکھے۔ منیر مومن۔ منیر مومن ہے۔ منیر مومن ابھی لیب دار ہے کو؟ اشی ہم نیم آپ لیب دار۔ چی ہے تسی؟ نہ تسی۔ ہاں۔ اے شر پلیئر ہے نا۔ او۔ اے فائنل ہے پتہ منا کار دانا۔ اچھا، میر عمر میر ہے۔ میر عمر میر ہے۔ میر ابھی لیب دار ہے کو؟ میر میں لیب نہ دارا۔ اشی ہم سے ٹیم میں سیکرٹری کنا۔ اے ڈننا چی آواز چیزیں دا۔ پلیئراں لیب داری نا۔ باز خوبصورتی ٹیم بی بی کہ اگاں شاعر و گلوکارانی ٹیم بی بی باز خوبصورت۔ مہربانی جان۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شاعر و گلوکارانی پورا ٹیم بی بنائیں۔ اچھا، دو مردم انگتی ایکسٹرا کہ ریپری دو شاعر و گلوکار بہ بولے۔ اچھا، مطلب اشی توکا اسیں، مطلب اشی کمبین ما بکنا تو اشی ٹیم ما؟ یعنی یک ٹیم بی بنائیں کمبین نا۔ بلے مطلب کمبین مراد اشیں کہ مطلب شاعر و گلوکارانی کمبین۔ پاکستانی بھی شاعر ہستاں، گلوکار ہستاں، گوادر بھی ہستاں، ٹوٹل، ٹوٹل۔ تربت بھی ہستاں۔ او، ٹوٹل، ٹوٹل، کمبین بکنی۔ مئے اسے ما ٹیم میں کوچ ما اوشاں نور محمد نورل بی بی۔ کوچ نور محمد نورل ہے۔ آؤ نا۔ آؤ۔ نور محمد نورل مئے کوچ ہیں۔ آؤ۔ اور ہستیں تئی اسکواڈ توکا عارف ہیں۔ عارف ہیں۔ شاہجان ہیں۔ شاہجان ہیں۔ پتہ سے پاروڈ عاطف اسلم ہے شنی۔ عاطف اسلم پاروڈ تو لیدار ہے، ہاں؟ آؤ نا، اچھا، گوننگ نا۔ زبردست، زبردست۔ عاطف اسلم ہم وزیر ہے، پتہ مرچی باندا ہستیں کیپی خلیل ہیں۔ کیپی خلیل۔ اے مئے اسے آؤٹ پلیئر ہیں۔ آؤٹ پلیئر، کیپی خلیل کیپی برابر ہے، ہرچی نیما چلی نا۔ کیپی خلیل ہے اور دگہ اللہ تعالیٰ نیکی بداں۔ نی ہستیں گول کیپر واسطہ ما کیا زیریں؟ مئے کامران۔ کامران داد گول کیپر؟ آؤ۔ برا نرسی جمپ کت۔ اناں مسئلہ نے، پدا آ گراؤنڈ ہستے ڈی گولی لیب ہے نا۔ ڈی گولی رسی۔ ڈی گولی کمبا کما گونڈا نا۔ ادا ما شش پلیری لیب ہے نا۔ ٹھیک، ٹھیک۔ آؤ۔ اور دگہ اللہ تعالیٰ نیکی بداں۔ دگہ ہستے ہما انڈیا کائیں تے ارجیت سنگھ۔ ارجیت سنگھ۔ اے پدا ہستے مئے مین کوچ ہے۔ اچھا، ارجیت سنگھ مین کوچ۔ مین کوچ ارجیت سنگھ ہے، آؤ۔ ٹھیک ہے۔ شاعر بلوچی ہے۔ انی تو لوٹے کہ شاعر ہم فیلڈا بکنا؟ فیلڈا بکنا ہو نا۔ اچھا، شاعر بلے زیادہ تر ما اسپیئر کنے۔ اسپیئر کنے کہہ کہہ چار تو اشاں زیادہ ما فیلڈ نہ دیے نا۔ اسپیئر کہہ کہہ کنے تو دی؟ یکے زبیر ہے۔ زبیر مختار۔ آ، زبیر مختار کہ مئے مطلب پلیئر ہے ٹیم میں مطلب نا۔ دیکھ کہیں اسحاق خاموش ہیں۔ اسحاق خاموش، ٹھیک۔ آؤ نا۔ اے سجے والے اسپیئر ہاں۔ کدی کدی لائے نا گمانا۔ اے موسم کے نہیں تو گرو مرو ناشی آئے گے، اے موسم لیب کت نہ کنا۔ ہوا برداشت کت نہ کنا سردیاں نا۔ ادا لوٹی چٹک کہیں پدا پلیئر لوٹی نا۔ پلیئر لوٹی، آؤ۔ بارے۔ چو ہستیں ما نی چمے چیرے کو دیکھ نوکے ہستیں پلیئر ما بیار ٹیم ما۔ آ کہیں۔ آ کہیں۔ حسن منڈیلا کننتی نا گینڈا۔ اے گوشی مرچاں متے باز مشہور ہے، مرچاں تے ٹیم ما زیریں گڑا چارے چوڑ لیب کا نا۔ لک منت مہربانی۔ چارے انی کے پلیئر ہمیشہ تو زانے نا۔ یک ٹیم بے ترا بنائینگی ہے۔ آ ٹیم سجیں گلوکار و شاعرانی بی بی تو کئے کئے زیرے وتی ٹیم بے بنائینے بارے؟ ما وتی ٹیم با ما وتوں۔ تو شاعری ہے؟ ہاں؟ ما چون سوال ترا وشا گوشت نہ کئی نہ نہ، نہ۔ ہاں۔ تو شاعر و گلوکارانی ٹیم بے بنائین۔ شاعر شاہجان۔ شاہجان زو۔ عارف۔ عارف دو۔ تاج۔ کئے؟ تاج بلوچ۔ تاج بلوچ سئے۔ نسیم شاعر۔ نسیم شاعر۔ ارشاد، او۔ او۔ ارشاد پرواز۔ ارشاد پرواز۔ ہمیشہ۔ اچھا۔ اے چار بیتے، عبداللہ 11 ثنا، بیتے، عبداللہ ثنا۔ عبداللہ ثنا۔ او۔ دگہ؟ دگہ نورکان بزنجو۔ نورکان بزنجو۔ او سبزل۔ سبزل۔ نورل۔ نورل۔ چنچو بوتا؟ اے ہشت نو بیتا، او۔ کامران داد۔ کامران داد۔ او عارف بلوچ مگو۔ عارف بلوچ نہ گوشتا۔ عارف بلوچ۔ عارف تو کجام شعبے ادا لیب دار، کجام فیلڈ بارے؟ عارف ما فارورڈ کئی۔ عارف فارورڈ کنے شاہجان؟ شاہجان ما فل بیک۔ فل بیک لیب دار۔ او۔ گول کیپر کیا کنے؟ گول کیپر ما تاجا۔ تاجا گول کیپر کنے؟ اسٹاپر کیا کنے؟ اسٹاپر ما کامران داد۔ کامران داد اسٹاپر کنے؟ او۔ بلے درو گیشتر تو میت کے زورتگا آیا، آ و نیا لیب نہ کن، انی چو کنے؟ گڑا ما وت لیب کئیں۔ سلامت بات ہے۔ مہربانی، مہربانی۔ ٹھیک ہے سر۔ مہربانی۔ 11 کھلاڑی یک ٹیم بے بنائین۔ آ یہ تو کا سجیں کھلاڑی گلوکار و شاعر بے بم۔ چارہ بارے۔ شاعر گلوکار؟ او۔ نزاناں یار، من کیا بزاں، صبا گلزار برا کیپٹن ما کنا۔ ٹیم بے۔ کیپٹن صبا گلزار بھی۔ آؤ، عابد جی ایم ما ڈیفینڈر کنا۔ ڈیفینڈر شر کو۔ ڈیفینڈر ہے۔ او۔ او دگہ تیسریں گلکار سی نا کامران۔ کامران۔ آ شریں گولیا۔ اچھا، کامران گولی گولی شریں برابر بیتا لیبانا۔ او۔ او باقی تیسریں یک پلیئرے میں آ نشتہ صغیر ہے۔ او۔ یہ بھی شاعر ہے۔ شاعر ہے، ہاں؟ شاعر ہے، اچھا، ہاں۔ ٹھیک ہے۔ ایشی ما فل بیک لیب دارا۔ ٹھیک۔ یہ شریں۔ او۔ او یک کیس نے تی کہیں دے کہ وہ بے یار نو کیا گلکار، گلکار۔ وا کجام؟ وا بلوچ؟ یا یہ شریں فارورڈ ہے۔ او، فارورڈ ہے۔ لیب کتا، او۔ وا فارورڈ بھی۔ او، سہیل ہے۔ سہیل۔ او، شیل، سہیل شریں بلوچ کراچی والا۔ ہاں، لیگ مینا شریں۔ لیگ مینا۔ او، لیگ مینا شریں۔ سلیم مازیر، سلیم ثابت۔ سلیم ثابت او، زو۔ یہ بھی لیگ مینا صحیح ہے۔ اچھا، دو دو لیگ مین۔ دو لیگ مین، سیمی لیگ مین زیرگی ہے نا۔ اچھا۔ صحیح تک مشاں کیا بزیریں۔ کیا؟ تی اسحاق خاموش صاحب۔ اسحاق خاموش زو، او، ٹھیک، لیگ کجا لیب دار ہے؟ یہ بھی لیگ مین لیب دار ہے۔ ابھی سائے لیگ مین۔ او، سائے لیگ مین کنگی ہے نا۔ او۔ یک فارورڈ بھی تھا۔ یک فارورڈ۔ او، دو آؤٹ زیرگی ہے نا۔ ٹھیک۔ دوئیں آؤٹ نا تقریباً ماشاں یکی تی استیں نصیرہ کنے۔ نصیر گلکار۔ آؤ۔ نصیر آؤٹ لیب دار ہے؟ آؤ، آؤٹ لیب دار نے، شرشی آؤٹ بیتا۔ آؤ۔ یکی پدا عاصمہ کنے۔ یکی عاصمہ بھی۔ آؤ، آؤ۔ دو آؤٹ دے بیتا۔ بیتا نا۔ آؤ۔ ڈیفینڈر ما لیب دار ہے نا۔ ڈیفینڈر رشید صاحب کا ادا عابد، عابد ما کتگا نا۔ آؤ۔ اچھا، دگہ ڈیفینڈر استیں تی کنے، اصغر عادل لیب داشت؟ نا، اصغر عادل نا۔ اصغر عادل نا، آؤ، دگہ ڈیفینڈر۔ ڈیفینڈر ہے، او شریں کم ہونا۔ اچھا۔ دگہ تی استیں دو کلی لوٹی، فل بیک۔ فل بیک لوٹی، شاعر کن دوئینا۔ دونوں شاعر کن تو شے؟ آؤ۔ شاعر کہ استیں احسان محمدی ہیں۔ احسان محمدی فل بیک ہے۔ فل بیک کن شی آؤ۔ آؤ۔ لیب دار فل بیک آ۔ آؤ۔ وہ دگہ شاعر بچار۔ ہاں۔ منظور بسم اللہ منیر ڈن کجا لیب دار ہے، منیر مومن؟ منیر چنے گولی یا شریں۔ گولی، اچھا۔ گولی کوتا گولی بنائیں تا یکے نا۔ ہاں۔ چلو لیب دار نے پدا۔ ہاں۔ پل بینک ءَ لیب دار نے صحیح ہے۔ ایکسٹرا گول کیپر وہ لوٹی۔ ایکسٹرا گول کیپر واسطہ گڑا کیا پٹ ہے؟ ہاں، بارے۔ منظور وڑ نہ نا۔ او ڈن ہے۔ یک کے بدے تو بارے گول کیپر۔ یک گول کیپر من بھی دیا، ہاں۔ شاعرے۔ شاعرے بھی بھی آؤ۔ من گوشاں کیا وزیر۔ کیا؟ کیا زیرے؟ اے کہیں علی صابرہ زیر، گوادر۔ علی صابرہ؟ آؤ۔ گول کیپر کنے؟ آؤ۔ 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 عارف بلوچ تو زیرے ٹیم ہوتی؟ شے نزیرہ لیب کت نکن گرانے نی۔ خیر جان زیریں۔ خیر جان زیرگی ہے۔ خیر جان زیرگی۔ خیر جان کجا لیب دار؟ خیر جان تقریباً موشاں یک لکمے کشے پشی ہاف ٹائم بعد پشا انٹر کنے ہو۔ دو اسپیئر چکا دے بارے۔ یکے خیر جان ہے۔ یکے خیر جان ہے۔ او دومی تی ہستیں گوادر گلکارے کنے موشاں شتریں امیر مراد بچکے ہستیں سنگتے میں گلکارے نا۔ خلیل سہرابی بھی صحیح ہے، او۔ یہ فٹبال کو لیب پتا شیا۔ او، یہ بھی صحیح ہے۔ یہ بلے فارورڈ ہے۔ میں شکتا۔ منت وار، مہربانی۔ گلکاراں بھی تو زانے۔ گلکاراں بھی زانے۔ اے سجنا اور بکاں یک 11 کھلاڑی ٹیم بے بنائیں بارے فٹبال ٹیم بے چارا کہہ کہہ تو زیرے۔ شاعر و گلکارانی یک ٹیم بے تیار بہ گئے۔ اے یک ٹیم بے مستر کستریں۔ مارا کار نے کئے کئے زیری بارے چارو تی ٹیم با کئے کئے زیرے۔ ما گوشاں کہ علی صابر جو استے آ شین بی بی۔ چی بی بی؟ گولی بی بی۔ او۔ اور ہمیں تی ڈیفنڈر یکے جو استے بی بی سید ظہور شاہ۔ سید ظہور شاہ ہاشمی ڈیفنڈر بی۔ او۔ او، ٹھیک ہے۔ اور دومی ڈیفنڈر عطا شاد بی بی۔ عطا شاد دومی ڈیفنڈر ہے۔ اور منیر مومن ہستے ہیں، یہ بکاں پل بیک ءَ۔ پل بیک ہے؟ او۔ منیر مومن۔ منیر مومن۔ ٹھیک۔ پل بیک ءَ کو۔ ٹھیک۔ پدا جو ہستے ہیں منصور بسم اللہ دومی پل بیک ءَ بکاں۔ دومی پل بیک ءَ کو۔ اور آپ بینک یکے ہستے بکاں یا اے آر داد ءَ بکنے۔ اے آر داد آپ بیک ءَ کنے۔ بیک ءَ کنے۔ او، ٹھیک۔ اے آر داد آپ بیک ءَ کو۔ کیپر ترا لوٹا، گول کیپر۔ گول کیپر جو ہستے علی صابر تو کون؟ علی صابر گول کیپر ہے؟ آؤ۔ انی گلکارانی نیما برو بارے۔ گلکارانی توکا جو ہستے ماشاں شاہجان ءَ بایدے دومی لیگ مین بکنے۔ شاہجان داؤدی دومی لیگ مین ہے۔ او، لیگ مین ہے۔ آؤ بارے۔ اور پدا جو ہستے یکے خیر جان باکریا۔ دومی لیگ، سیمی لیگ مین۔ آئیا آؤٹ بکن۔ آؤٹ بکنا۔ آؤ۔ ٹھیک ہے۔ آؤ دگہ۔ اور دگہ یک آؤٹ ہستے آئیا بکن۔ وجہ تئی خلیل سہرابی۔ خلیل سہرابی آؤٹ بیت۔ آؤ۔ آؤ۔ اور پدا تئی سرتکا۔ نصیر سرتکا، عارف سرتکا۔ عارف و نصیر ہستے اشاں۔ آؤ۔ دوئینا ان اور فارورڈ بکن۔ ان فارورڈ بکن۔ آؤ۔ دو اسپیئر بزیر گلکارانی توکا۔ دو اسپیئر یکے ما شاں منا وتارا بکنے شترے۔ تو گلکاری ہے؟ ما کمو کمو کنا۔ ترا ما ذمہ داری دیں کہ تو یک ٹیم بے بنائیں، فٹبال ٹیم بے۔ او۔ فٹبال ٹیم بے کھلاڑی سجے شاعر و گلکار بے، بارے کئے کئے تو زیرے؟ سجے شاعر و گلکار بے با؟ او، او۔ 11 کس بزی شاعر و گلکار بے با۔ من نورخان بزنجو زین پارٹی نورخان بزنجو۔ بے عمرے۔ یک میتے تو زرتا۔ بے عمرے۔ اچھا، شاہجان داؤدی بیت۔ شاہجان داؤدی۔ عارف بیت۔ سئے۔ کامران داد بیت۔ کامران داد۔ سلیم بلوچ۔ سلیم بلوچ کراچی والا، ٹھیک۔ آؤ۔ ہاں، سلیم امین۔ سلیم امین پنچ۔ اے دگہ کی چی بیت؟ تنویر۔ تنویر نظر۔ تنویر نظر بیت۔ عادل شوازی۔ عادل، عارف تو زرتا؟ عارف زرتا گوں۔ عارف تو کجا لیب داری چارا؟ عارف میں تو زیادہ گول کی کنا۔ گول کی کنا نہیں گو۔ گول کیپر کنا۔ کون سا گول کیپر کنا؟ شاہجان بھی تو زرتا، شاہجان کجا لیب دار ہے؟ شاہجان میدان میں چی کنا؟ اس بھی۔ مہربانی۔ مہربانی۔ ٹیم ترا بنائینگی ہیں، ٹیم گلوکار و شاعرانی بی بی، تو کئے کئے زیرے چارا بارے؟ من زیراں شاعراں اور گلوکاراں بھی زیراں۔ گلوکاراں بھی زیر، نیم گلوکار کا نیم شاعر بکاں، یک فٹبال ٹیم بے بنے۔ بارے چارا ترا کئے کئے زیرے؟ شاعر ہم کر زیادہ نہ زاناں، شاعر ہم ہمچی کہ زاناں۔ گلوکار گیشتر کاں؟ گلوکار خلیل سہرابی ہیں۔ خلیل سہرابی۔ اور کامران داد ہیں۔ دو۔ او خیر جان باکری ہیں۔ سئے۔ اور اللہ ترا نیکی بداں، پدا آ نیمگا عارف ہیں۔ عارف چار۔ عارف چار ہیں، دگہ کئے؟ عارف تو کجام فیلڈ لیب دار ہے؟ عارف ہم ہستیں اسٹاپر لیب دار کہ آ تتک کت نہ کن، یہ وزن باز ہے۔ ہاں۔ اور ٹھیک ہے۔ شاعرانی توکا من جو ہستیں وحید محمود ہیں۔ آپ وت بھی فٹبالر ہے، پدا شاعری بھی کن۔ اور گول کیپر میں پدا اصغر بلوچ ہے۔ ٹھیک ہے۔ بس۔ خلیل سہرابی کجا لیب دار ہے؟ خلیل سہرابی فل بیک ءَ لیب کن۔ فل بیک ءَ لیب فل بیک ءَ لیب کن۔ مہربانی۔ ترا بنائینگی ہیں یک فٹبال ٹیم بے مئے واسطہ۔ او۔ آئیدا لیب دارگی ہیں۔ اچھا۔ آ فٹبال ٹیم بے توکا ترا شاعر و گلکار زیرگی ہیں، کئے کئے زیرے؟ اچھا۔ او۔ من یک ٹیم بے جوڑ کنگی ہیں، شاعر و گلکار۔ کلی شاعر و گلکار؟ آؤ، ہمیں دوئیں۔ آؤ۔ گلکارانی توکا پہلا نام جو ہستیں عارف بلوچ ءَ زیر یکے۔ گڑا۔ او شتریں گلکار ہے نا؟ نی تو عارف بگش تو کجا لیب دار ہے؟ عارف میں اسٹاپر لیب دار ہاں۔ اسٹاپر۔ او۔ عارف اسٹاپر لیب دار ہاں۔ عارف۔ او شاہجہان فل بیک لیب دار ہاں۔ دو۔ اچھا، سلیم بلوچ ءَ من فارورڈ لیب داراں۔ سئے۔ اچھا، دگہ گلوکار کئے؟ دگہ استیں کامران۔ او۔ کامران داد گول کیپر ہیں۔ کامران۔ آؤ، پٹکیں گول کیپر ہیں، شوق ہیں۔ سمجھا آئے گئے؟ او۔ پدا دگہ لاتے گلوکار استاں جو استیں، دیکھیں۔ او۔ سلیم۔ سلیم۔ امین۔ سلیم امین نا، سلیم امین جو ہستیں، آ اسٹاپر ہے۔ اسٹاپر ہے۔ اسٹاپر ہے، آ بال داری۔ نہ کن۔ تت نہ کن، گڑا ہمیشہ ہمیں وجہ چی اسٹاپر ہے کوتا۔ پشتا نہ رو، نہ دیما نہ کہ کن، پشتا رو۔ شی اسٹاپر کنے۔ او نی ما نہ زانا فارورڈ واسطہ ادا ہمیں گول کیپر ہیں، انگو کے لنک مین لیب کنی، ما نہ زانا کیا بکنے، کواں شاعر، گلوکار۔ شاعر۔ شاعر، شاعرانی توکا اودا سئے گول پہ ٹپا۔ او۔ آف سائیڈ ہے۔ اچھا، شاعرانی توکا اودا ہستیں لنک مین کنے مجیب مجاہدہ۔ اچھا۔ دومی لنک مین شاعرہ کنے جو ہستیں زبیر مختار۔ دو۔ سیمی جو ہستیں کہ ایدے ما لیب کاں آئیا کنے، او۔ آ کہیں شنا میں مشہور و معروف ہیں شاعر۔ او، واجہ منیر مومن ہے۔ منیر مومن، ٹھیک ہے، لنک مین؟ لنک مین ہے، سیمی لنک مین ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ای دوئیں ای دگہ دیما دگہ فارورڈ تو کائے، فارورڈ جو ہستیں شاعرانی توکا وحید ہمدرد۔ اچھا۔ پدا آ دیمے فارورڈ کنے جو ہستیں کئے شاعر کے نام؟ بیال کو۔ دگہ یک شاعرے ہستے نا؟ تربت ءِ گئے۔ ارشاد ہے۔ آ دیما ارشاد کنے۔ اچھا، ٹھیک۔ پدا بالکل فارورڈ جند کے گول دوکیں۔ آخری 11می۔ آئی تو زانے کیا کنے؟ قاضی مبارک وہ وفات بیت بیچارہ۔ نی زانے کیا کنے؟ دگہ شاعرے یا؟ زبیر۔ زبیر مختار ما لنک مین کو۔ لنک مین کو۔ او دگہ شاعر جو ہستے باز ہیں نی۔ ایک میر عمر میر۔ میر عمر میر، اے پرانا ہمشینی گول دوکے۔ اشیا فارورڈ کنے۔ قصہ ختم۔ دو گلوکار بزیر آئے، اسپیر بکا کیا کیا کنے؟ دوئیں گلوکار اسپیراں جو ہستے یکے کنے کیا؟ ہم تو گوادر توکا کہیں خلیل۔ خلیل ءَ اسپیر کنے۔ اشیا اسپیر کنے خلیل ءَ۔ او دومی گلوکار کیا؟ اللہ دادا، یہ دوئیں نا اسپیر کاں۔ اللہ داد و خلیل اسپیر۔ خلیل اسپیر ہو۔ بس۔ اے ہمیشہ، ہمیشہ ہو۔ 13 کس بیتا نا۔ مہربانی۔ منت وار۔ مہربانی۔ اللہ پاک شمارا سلامت بکن۔ مہربانی، مہربانی۔ یک ٹیم بے بنائینے 11 کھلاڑی ہے۔ او۔ آ کھلاڑی سجے شاعر و گلوکار بہ باں۔ آ دو۔ اے نا، نام اگر کا بلوچستان چکر بلائیں، بلوچستان پر گلوکار۔ تو زبرے۔ ما شاعر نام تو کچھ۔ او، تو گلوکار نام بگر، آ شاعر نام بگر۔ میں سربراہ کے گیتے۔ یکے منظور بسمل ہیں۔ منظور بسمل۔ او اسحاق خاموش ہیں۔ اسحاق خاموش۔ زبیر مختار ہیں۔ سئے۔ یکے ڈولی بیگ ہیں۔ چار۔ او یکے چارا، صبر صبر یاد کراں۔ ارشاد پرواز ہیں۔ پنچ ما گوشتن ایشی بگو۔ دیکھے چار پنچ تو بگو، گلوکار بگو، گلوکار۔ گلوکار نام اگر نا۔ انگو بچار۔ یکے عارف شاہجانی۔ عارف شاہجان یک دو کساں۔ یکے عارف شاہجان نہیں، عارف شاہجان دو کساں۔ عارف۔ عارف۔ شاہجان۔ شاہجان۔ کامران۔ کامران۔ او کامران بلوچ۔ کئے؟ تاج، تاج۔ تاج بلوچ۔ تاج بلوچ۔ کامران، کے آدینہ۔ اصغر آدینہ۔ او امید گوادری۔ امید گوادری۔ برابر بوتا۔ تو نی ایشاں فیلڈ بدے کیا کجا اوشتارینے بارے؟ ہاں؟ عارف کجا اوشتار؟ عارف گولی۔ عارف گولی۔ عارف گولی۔ او، کامران کجا بی؟ پاروڑے۔ پاروڑ۔ او۔ کامران پاروڑے۔ شاہجان اسٹاپر ہے۔ شاہجان اسٹاپر ہے۔ کند، کند۔ واسطے نہیں حالات۔ او۔ حالات۔ ارشاد پرواز تو کجا اوشتارینے؟ بلے اسے پاروٹے۔ پاروٹے۔ پاروٹ۔ گولا کا، گولا عارف ہیں۔ عارف بھائی، تئی ڈیمانڈ صرف گولا آئے گے فی الحال۔ بلوچی ءِ نامی فنکاری البخش خلیل، اے بی علی مئے کرا موجود ہیں۔ فٹبال چارگات کا گراؤنڈ ءَ انجوائے بھی کنگے۔ اے بی صاحب، ما ترا اے جستے کنگ لوٹے کہ مئے مکندے پروگرام ءِ جستے آ اے وڑا ہیں کہ ترا ما ذمہ داری دئیں، تو یک ٹیم بے بنائیں۔ آ ٹیم بے سجے کھلاڑی شاعر و گلکار بے بچار، تو کئے کئے زیرے وتی ٹیم بے توکا؟ گول کیپر ما استاد عارف کنا۔ گوشگ چیا کنگے؟ ہاں۔ سجے گول کیپر عارف کنگے۔ ما زانے استاد عارف کما چو گران ہے۔ ہاں، لگے گولے۔ حالانکہ اے تو ادا جذبہ ءَ بچار، وتی ٹیم ءِ سپورٹ ءِ واسطہ یک گونگے پاد اتکگ، گوشی اشیں، اشیں گولے داتگی بیداری، حالانکہ اصل گپ نہ کن۔ مرچی شی ٹیم ءَ گولے داتا، اے گپ ءَ۔ گڑا ما وتی ٹیم ءَ بنائینے۔ او بارے، گول کیپر تو عارف زورتا۔ استاد عارف کنم۔ استاد عارف کم چو گران ہے، زیادہ تات نہ کن۔ تو اشی اسٹاپر کستے ما سلیم امین نہ کنم۔ اسٹاپر سلیم امین۔ سلیم امین نے۔ سیکنڈ اسٹاپر کستے ما آسمی کنم۔ قدہ برزا نا۔ ٹھیک۔ نی ما کایاں کمو لیک مین ءَ۔ لیک مین ءَ کستے یکے اے کپ ءَ شاہجان داؤدی لیب کن۔ اور آ کپ ءَ لیک مین کستے ما کامران دادا کناں۔ کرے؟ بچی کستے دو فارورڈ و کستے لیفٹ آؤٹ۔ نی لیفٹ آؤٹ واسطہ برے آ گلکار لیب کن۔ فارورڈ واسطہ ما سنتا استاد سلیم بلوچ۔ او، شاعر بھی ترے زیرگی انگو، او۔ شاعر لاٹ ما کنی گیشان تو کا؟ او، شاعر ما کنی نا۔ گو سر مجھے مجاہد ہمیں اسپیئر کنا۔ دومی آپر کے جانے نا۔ او، ٹھیک ہے۔ اور کستے ہیں شنی کوچ آ وتی ٹیم پہ ما سر واجہ اے آر داد کنا۔ اے آر داد کوچ ہے۔ اور شنی دگہ چکا بچتا۔ انگا زیر، زیر۔ شاعر انچو زیرے بھی زیر۔ ہاں، امبر سمین زیراں، زبیر مختار زیراں۔ امبر سمین کجا لیب دارے؟ امبر سمین کستے شانی، کستے بچا کے سینئر ہیں۔ کلی پاس نہ لیب بنائی نہیں نا۔ باقی اللہ تعالیٰ نیکی بنا دیکھیں۔ منیر۔ استاد منیر، استاد منیر بلے اسٹاپر ہے۔ واجہ کسے میر عمر میر۔ کریں۔ اور کسے سیکنڈ پارواڑا ما کسے ادا زیراں کہیں یہ نام۔ میں اڑے مشہور ہے ارشاد پرواز۔ ارشاد پرواز۔ اے بہترین پارواڑ ہے، اصلی ہے فٹبال لیب کوتا، اے میں ٹیم کٹاری نہیں۔ اور انچو بھی یعنی کیچ دو گول داتا۔ اچھا۔ اور پدا استاد ارشاد پرواز کسے کیچ ہے کہ چھتو گول دا۔ اچھا، نی یک شاعرے، یک گلکارے بزیر، یک دوئیناں ریپری بکا، چارا کئے کئے کنے؟ یک شاعرے، یک گلکارے۔ یک گلکارے ریپری بکنا شاں۔ اچھا، گلکار ما، گلکاران توکا ریپری یکے کستے انور رحیم زیراں۔ اور کستے دیک کے شاعرے۔ شاعر توکا کستے کہیں میں، ظفر حیات نا۔ ظفر وفات، ظفر علی ظفر وفات بیتا۔ بشیر بیدار۔ بشیر بیدار ہستے۔ سیکنڈ ریپری۔ بشیر۔ میں معززانی کسے تو دار کے فٹبال ایشاں وقت کتگا۔ یک شاعر انگا ما نظرتا آ فٹبالر ہے۔ بہار علی گوہر۔ چونے فٹبالر ہے۔ اصلی فٹبالر ہے۔ گورا زیرگی ہیں۔ گوادر ءِ مشہور و معروف شخصیت لالا حسن۔ لالا چے حال ہیں؟ اللہ مہربانی، شکر ہیں واجہ۔ لالا مرچی مارا ٹیم بے بنائینگی ہیں۔ اچھا۔ آ ٹیم بے سجیں کھلاڑی گلوکار بہ بنت۔ تئی کلا تو کئے کئے زیرے یک ٹیم بے بنائینے؟ ما بھائی بچار ادا نیم عمریں مردم بازیں۔ او۔ تو ہما مردمانی ناما لکھ، ما وہ تیار ہاں، منی پاد نہ بی ولے پرواہ نہیں، ما لیب کتوں نہ کناں نا، وتی گوشگاں۔ تو اسٹاپر بے؟ اسٹاپر منی یک پاد، اے پاد کے پرسی گڑم کو آ پادا زیراں۔ اسپیر بے؟ اسپیر بے، آؤ۔ آؤ۔ نی ہما ٹیم با، ہمیں گلوکارانی یک ٹیم بے بنے، سجے گلوکار بے بے، یک ٹیم بے بی بی۔ او یکے حاصل ہیں۔ حاصل گلوکار۔ او۔ دگہ؟ او یکے نعیم ہیں۔ نعیم گلوکار۔ ہاں۔ دگہ؟ اور یکے گپور ہیں۔ گپور۔ گپور نہیں کہیں، حمید ہیں۔ حمید گلوکار، سئے۔ یکے حاصل ہیں۔ حاصل و بیتا۔ او۔ او کوانیں گلوکار بھی بزیر کوانیں۔ کوانیں۔ او۔ تو باز نا یار، منی یعنی دپانے آئے گئے جان۔ تو مرتا یار، عارف نصیر ہیں۔ تئی کلے تو نصیر تو کجام جاگہ اشتاریں فٹبال ٹیم؟ نصیر ما آؤٹا اشتاریں نا۔ عارف؟ عارف ما، عارف تتکو نکاں، یہ گولاں بھی بلی۔ او عارف گولاں بلی بھی۔ عارف بلی گولاں بھی۔ او۔ تتکو تو نکاں۔ نکاں، نکاں اے۔ حمید کجا اشتاریں نے؟ حمید پالوٹ کنے یار۔ تتکو۔ سلامت باتے، آباد باتے، زندگ باتے۔ جی مہرواناں، شما چارگ ات مئے دیوان مکندے کہ مرچی مئے سوال کہ شاعر و گلوکارانی یک فٹبال ٹیمے جوڑ کنگ بہ بی، گڑا گلوکار و شاعرانی توکا کئے کئے چوائس کنگ بنت، ہر یکے وتی چوائس گوشتگا، بلے مردمانا وتی گپ ءِ تہا امیجن کتا کہ بزاں شاعر فٹبال لیب کنگا آیاں کندتا مزہ آتکا، منا امید شما ہوں کندتا شمارا مزہ آتکا۔ نی ہمے وڑی دیوانانی چارگ ءِ واسطہ گوادر ڈیجیٹل ءَ چاران بکنے او ہمے وڑی دیوان کنگ ءِ واسطہ مارا ہیلپ بکنے، مئے مدد بکنے۔ وتی کمنٹس ءَ لازم مارا سوال شما دیم دات کت کنتا، مارا وتی بہترین کمنٹس ءَ شما دات کت کنتا۔ شما اگاں شاعر و گلکارانی یک ٹیمے جوڑ کنگ لوٹے، کمنٹس باکس ءَ وتی کسیں شاعر و گلکارانی یک کمبائن ٹیمے تیار بکنے، مئے ہیلپ بکنتا۔ نی من شانوز شاہ ءَ گوادر ڈیجیٹل ٹیم ءِ ہمراہی ءَ رضا موکل بیتاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے۔